موسيٰ ڪليم الله هيو، جڏهن قارون کي بددعا ڏني، هيئن زمين ۾ هلاڪ پيو ٿئي، دٻجڻ لڳو آ، پيرن تائين زمين ۾ ويو، غور ڪيائين ته هاڻي مون تي عذاب آيو آ، رڙ ڪيائين، او موسيٰ! الله جي واسطي معافي ڏي، رب کان معافي وٺرا. موسيٰ ڪليم الله جلالي نبي چيائين، ڀلي هلاڪ ٿي، ڀلي برباد ٿي، گوڏن تائين زمين ۾ ويو، وري رڙ ڪيائين، او موسيٰ! مهرباني ڪر معافي وٺرائي ڏي. موسيٰ چيس، ڀلي دٻجي وڃ، معافي ڪونه ڏيندومانء. وري التجا ڪيائين، او موسيٰ! خدا جي واسطي معافي ڏي. حتيٰ ڪه زمين ۾ پورو دٻجي ويو. موسيٰ ڪليم معافي نه ڏني آ. الله تعاليٰ ڏوراپو ڏنس. جڏهن اهو زمين ۾ هليو ويو، ڪافر آ، مشرڪ آ. رب چيس، او موسيٰ! منهنجي ٻانهي توکان معافي پئي ورتي، منهنجي ٻانهي کي ڇو معاف نه ڪيوئي؟ اي موسيٰ! نه تو پاليا، نه تو کارايا، نه تو پياريا، توکي ڪهڙي خبر منهنجا ٻانها مون کي ڪيڏا پيارا آهن. او موسيٰ! توکي ڪهڙي ڪل ته منهنجا ٻانها ڀلي گدلا آهن، گنهگار آهن، منهنجي بي فرماني ڪرڻ وارا آهن، پر او موسيٰ! مون کي منهنجا ٻانها ڏاڍا پيارا آهن. اي موسيٰ ڪليم الله ويو، پر حضرت حبيب ڪبريا رؤف الرحيم نبي جڏهن هجرت ڪري مديني پاڪ پيا وڃن، سراقه نالي هڪڙو پهلوان آ، بهادر آ، ابو جهل چيو جيڪو محبوب کي شهيد ڪري اچي يا جيرو پڪڙي اچي، 100 اٺن جو انعام ڏيندس. هي سراقه پويان لڳو آ، حبيبن جي ويجهو آيو. سراقه جڏهن قريب ٿو اچي، زمين ۾ دٻجڻ لڳو آ، گهوڙي سوڌو زمين ۾ اندر وڃڻ لڳو آ. سمجهئين ته عذاب نازل ٿيو، رڙ ڪيائين يا رسول الله! او منهنجا محبوب معافي ڏيو. حبيبن فرمايو سراقه وڃ معافي ڏني مانء. سبحان الله. وري ٻيهر قريب آيو آ، وري جڏهن ٻاهر نڪتو وري تلوار سئين ڪيائين، وري زمين ۾ دٻجڻ لڳو، وري زمين ۾ دٻجڻ لڳو، وري معافي ورتائين. منهنجي محبوب فرمايو سراقه وڃ معافي ڏني مانء. وري نڪتو، وري محبوب تي تلوار سڌي ڪيائين، وري زمين ۾ دٻجڻ لڳو آ ته رڙ ڪيائين، او منهنجا محبوب معافي ڏيو. ٽيون ڀيرو به محبوب فرمايو، سراقا، او سراقا، ڇو منهنجي پويان لڳو آهين؟ مان ته توکي پنهنجي غلامن ۾ ڏسي رهيو آهيان. سبحان الله. او سراقا! تنهنجي ٻانهن ۾ قيصر جا ڪسريٰ جا ڪنگڻ ڏسي رهيو آهيان. او سراقا! تون ته منهنجي غلامن ۾ شمار ٿيندين. وڃ واپس موٽي. تون مون کي ڪونه قتل ڪري سگهندين. مون توکي معافي ڏني، معافي ڏني، معافي ڏني.